خوبصورتی اتھوں دی چیک کریسو تساں ماشاءاللہ۔ اے ماشاءاللہ 14 نمبر منڈھ ہے۔ ہیلار۔ اے تے ٻہوں وݙے ہن، باقی اتھوں تساں لک چیک کریسو، ماشاءاللہ پیاری پیاری لک ہے بھئی، زبردست ہے۔ تے میں آکھیا اڄ دا مزیدار ولاگ شروع کر گھناں، کیونکہ اڄ ٻہوں زبردست اور اچھا ولاگ تھیوݨ والا ہے۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ اڄ کل تھوڑا بھرا بس ولاگ تے ودے، ٻیا کوئی کم کائنی کرݨا پیا، صرف ولاگنگ ہی کرݨا پیا اتھاں آ کرائیں۔ تے اے بندے میرے کٹھے ہوندن تے ماشاءاللہ۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ ہر روز دی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی پہنچ سکے، کیونکہ میں ایں ٹائم بلاخر روڈ والی سائیڈ کوں ویندے پئے ہیں، انشاءاللہ اتھاں ونڄ کے ویڈیو سارا۔ اوئے کالا گوانڈھی ہن وے۔ ہیں؟ گوانڈھی وݙے چنڳے لڳے۔ انہیں اساکوں چائی ڄلو ایں تے او پیراں والے روڈ تے پڳا سٹنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کلر سے دی لک چیک کریسو۔ اے ہادی موٹرز اینڈ اے ٻہوں پیارے جگہ تے اساں۔ اے سارے ٹف ٹیل ہیں۔ ہاں، رگڑائی کر کے تھی۔ ایݙی قبر، تیکوں پتے قبرستان اچ بندہ پچھے تیکوں پتے ݙر ونڄݨے۔ اتھے اتنیاں قبراں وݙیاں وݙیاں بݨیاں پن۔ کیا بݨسی؟ ٻکریاں ٻیٹھن، پالے کوں ایہو کیتی ٻیٹھن، انجوائے کریندیاں ٻیٹھن، تو تساں اچ ویندے ہن ٻکریاں۔ سیمٹاں لڳڑیاں کائنی آندیاں پیاں ہݨ تاں، آندیاں پن۔ پھسیاں پن۔ او کیا انہیں نال لئی ڄلوں۔ چھے، چھے۔ ہٹ۔ کیڑھی فیکٹری ہے؟ مظہر دی۔ ماشاءاللہ، مظہر بلاک فیکٹری۔ ٻہوں خوبصورت ہے۔ خوبصورت بݨائی ہے۔ ماشاءاللہ، بائی پاس دے اتے پہنچ آئے ہیں۔ بائی پاس، بائی پاس، بائی پاس دے اتے ہیں۔ اے سامݨے اڳتے ڄلسوں پئے، کنی وادھا گھاٹا تھیوݨے۔ ڄلݨا تاں اڳتے ہے پیا، اساں تاں کینسر تے میں پئے ہیں بس۔ ماشاءاللہ، خوبصورتی اتھوں دی چیک کریسو، ٻہوں پیاری ہے بھائی، ٻہوں ہی پیاری خوبصورتی ہے۔ چیک کریسو، اے دوپیریں والا روڈ ہے۔ ٹپ جا، ٹپ جا، لنگھ جا، لنگھ جا، لنگھ جا، لنگھ جا۔ اے کیڑھا اقتدام ہے؟ اے کیڑھی جا ہے؟ ساکوں انہاں پتہ ہی کائنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سجیندے کھڑن جوان، خوبصورتی دی لک بݨیندے کھڑن، ماشاءاللہ پیارے۔ اساں تہاکوں ݙسایا نہیں سے ویندے کیندے پئے ہیں۔ اساں جناب سوہݨے میرے بھرا، اساں ویندے پئے ہیں۔ ہک فیکٹری ہے، اوں فیکٹری دے اتے ویندے پئے ہیں۔ کہیں ٻئے the factory ہے، اتھاں فیکٹری ونڄ کے چلاوݨی ہے، چیک کرنی ہے، او وی انشاءاللہ تہاکوں ویڈیو بݨا کے ساری تہاکوں ݙکھیسوں۔ ماشاءاللہ، تھک ہار کے ہک جوان شکل ایندی بݨائی ٻیٹھے، تمبو دی بݨائی ٻیٹھے، ایݙوں نال ماشاءاللہ دربار ہے پئی۔ تے اساں ایں فیکٹری دے اتے آن پہنچے ہیں، تے پہنچے ایویں ہیں جو بس نہ پچھو حال، جیڑھے اساں کیڑھی حالات نال پہنچے ہیں۔ بارش دیاں کݨیاں آئیاں کھڑین، گݙی تے ہک ٻیٹھے ہیں، 200 روپے کرایہ کیتے، 3 کلومیٹر چتے اوں وت لہا سٹے۔ اساں کرݨا 12 کلومیٹر۔ 3 کلومیٹر اساں چڑھے ہیں تے تقریباً اساں 9 کلومیٹر اساں پیدل کیتی ٻیٹھے ہیں۔ تے میں کہ چلو ولاگ وی نال شوٹ کر گھناں۔ ماشاءاللہ، ایں فیکٹری دے اتے آئے ہیں، اے رحمان بلاک فیکٹری۔ اے چوہدری وسیم لیاقت، چوہدری حاجی، پتہ نہیں، اے کافی سارے ہن میرے خیال دے وچ، تاں اساں انہاں the factory دے اتے آئے ٻیٹھے ہیں۔ باقی لو you تھی ڳیا، جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ بھرا تھوڑی جیہاں محنتاں اتنا سوچ نہیں کم کرݨی پئی، تھک ڳئے فل زیادہ۔ ہاں، ڈمپر گھٹ ہے ہݨ۔ ماشاءاللہ، اے ݙیکھیں مالک صاحب ودن، اوندے کٹھے جوان گپ شپ کریندے ودن، میں اندروں والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ باقی اللہ خیر کرے، اے فیکٹری دا مالک ہے، بڑا سفر کیتے سے، تھک ڳئے ہیں۔ کوالٹی اور معیار میں سب سے آگے ہے۔ آوݨا پئے ڳئے تے کرایہ نہیں ماریا آوݨا۔ او دا اتھوں کون آندے؟ اتھاں کوئی نہیں آندا پیا، اساں اتھاں ہی آوݨے ہیں بس جیڑھے۔ تساں اپݨے پتر کوں لیݨ واسطے یا بھیݨ بھائی جو بھی ہے، انہاں واسطے بھی جیڑھے مزدوری چکر وچ آئے ہو۔ اس طرح تے اساں لوک خود مجبور ہاں کہ اساں مثال دے طور تے اتھے 15-20 لکھ روپیہ لائی ہوئی مشین سارا کوئی سیٹنگ کری، اگر اساں سارے اتھے بیٹھے کہ اتھے منجیاں توڑساں تے پھر اساں کوئی مقصد کوئی نہیں ہے۔ انشاءاللہ اتھاں جیڑھی بارش لتھی ہے، خیر کر ݙتی ہے، او جو ٻہوں زیادہ لتھی ہے، سوچ توں زیادہ لتھی ہے بارش۔ اڄݨ وی کݨیاں آندیاں کھڑیاں، پتہ نہیں کیمرے دے لینز اتے پوندیاں پئن۔ ایݙی بارش تھئی ہے، سوچ توں زیادہ تھئی ہے، ݙیہدے پئے سو پاݨی پاݨی۔ جیڑھے اساں جیڑھی واش روم وچ ویندے ہیں، اوندے اڳوں در تے پاݨی سارا لڳ ڳئے۔ تے حالات ہماں دے ماڑے نظر آندن تے کوئی سمجھ نہیں آندی کیا تھیا ویسی۔ تے باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، کیونکہ اے ہر آوݨ والی روز دی ویڈیو بڑے آسانی تہاݙے تک پڄدی رہ ویسی۔ باقی لو you تھی ڳیا۔ گریٹ ماہی فال۔ اے ݙیکھسو۔ اڄݨ تہاکوں پتہ نہیں بدل دی آواز گجک تھیندی پئی ہے۔ بارش آوݨ لڳی ہے، میں کہ چلو اے سین ریکارڈ کروں چا، تے ٻہوں ہی کافی بارش ہے۔ میں تے خیر بارش دی اینڈ which آیا، بارش رک ڳئے۔ تے کافی بارش ہے پئی ماشاءاللہ۔ میرا موبائل واٹر پروف ہے، پاݨی وچ ایندے پیندا ہے نہ، کیونکہ میں ٻاہروں موبائل کوں جھلے تے موبائل بالکل دھند تھی ڳئی ہے۔ تے ایندے لینز تے پاݨی آ ویندے تے بارش ٻہوں زیادہ ہے، بارش دوبارہ پھر مڑ کے آ ڳئی واپس۔ اخیر دی بارش ہے۔ اللہ خیر جاں ݙیوے۔ او کافی بارش ہے پئی۔ امید کرینا اڄ والا ولاگ سارے چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب لازمی کریسو، سبسکرائب کرݨا نہ بھولݨے۔ بائے بائے، ٹاٹا۔ نال آلے گھنٹی والے بٹن کوں دبا چھوڑیسو لازمی، یاد کر کے۔